وزیر اعظم عمران خان کی زیر صدارت مشترکہ مفادات کونسل اجلاس میں ساتویں مردم شماری کے انعقاد کی منظوری دے دی گئی۔ وزیر اعظم عمران خان کی صدارت مشترکہ مفادات کونسل کا 49واں اجلاس ہوا۔ اجلاس میں وزرائے اعلیٰ، وفاقی وزراء کے علاوہ ڈپٹی چیئرمین پلاننگ کمیشن، تمام صوبائی چیف سیکرٹریز، چیئرمین نادرا، چیف کمشنر اسلام آباد اور دیگر اعلیٰ حکام شریک ہوئے۔ وزیر اعظم نے وزرائے اعلیٰ کا خیر مقدم کرتے ہوئے کہا کہ صوبوں کے مطالبات کے مطابق کونسل کے اجلاسوں کی تعداد میں اضافہ کیا جا سکتا ہے۔ مشترکہ مفادات کونسل اجلاس میں تین نکاتی ایجنڈا زیر غور آیا۔ مشترکہ مفادات کونسل نے ساتویں مردم شماری کے انعقاد کی منظوری دے دی، جبکہ کونسل نے مردم شماری مانیٹرنگ کمیٹی کے قیام کی بھی منظوری دے دی۔ اعلامیے میں بتایا گیا کہ فیصلہ ہوا ہے کہ مردم شماری سے قبل خانہ شماری کرائی جائے گی۔ کمیٹی مردم شماری کی سرگرمیوں کی نگرانی کرے گی۔ مشترکہ مفادات کونسل نے ساتویں مردم شماری ڈیجیٹل ٹیکنالوجی GIS مانیٹرنگ سسٹم کے ذریعے کرانے کا فیصلہ کیا ہے۔ اعلامیہ کے مطابق، اجلاس نے مالی سال 2020-21 کے لیے مشترکہ مفادات کونسل کی سالانہ رپورٹ کی منظوری دی۔ مالی سال 2020-21 کے دوران مجموعی طور پر چھ اجلاس منعقد، 21 ایجنڈا آئٹمز پر غور کیا گیا۔ مشترکہ مفادات کونسل سیکرٹریٹ وفاقی اور صوبائی حکومتوں کے درمیان مؤثر رابطہ کاری میں سہولت فراہم کرے گا۔ اعلامیہ میں بتایا گیا کہ اجلاس میں کراچی کے لیے پانی کی اضافی ضروریات پر بھی تبادلہ خیال کیا گیا اور سیاسی اور تکنیکی سطح پر صوبوں کے موقف اور پانی سے متعلق مسائل پر مفاہمت کے لیے کمیٹی قائم کرنے کا فیصلہ کیا گیا۔ کمیٹی کراچی کے لیے پانی کی اضافی ضروریات کے معاملے کو دیکھے گی۔ وزیر اعظم نے کہا کہ حکومت مردم شماری کا قابل اعتبار ڈیٹا رکھنا چاہتی ہے۔ یہ ڈیٹا شہریوں کی فلاح و بہبود کے لیے پالیسیوں اور منصوبوں کو شروع کرنے کے لیے استعمال ہوگا۔ وزیر اعظم نے مشترکہ مفادات کونسل کے مستقل سیکرٹری کے قیام پر کونسل کے اراکین کو مبارکباد دیتے ہوئے کہا کہ مستقل سیکرٹریٹ کا قیام وفاقی اور صوبائی حکومتوں کے درمیان باہمی تعاون کے جذبے کو ظاہر کرتا ہے۔ وفاقی حکومت تمام وفاقی اکائیوں اور اسٹیک ہولڈر کی مشاورت سے قومی مسائل کے حل کے لیے پرعزم ہے۔